او سوتر موٹر سائیکل ویچ چھوڑی۔ او کاکا، جݙاں دا پٹرول مہانگا تھئے، موٹر سائیکل ویچ تے ایہو گݙا گھدے۔ او واہ سئیں واہ، ایندے نال کیا کوئی کم شم کرے؟ سئیں، میں کیا کروں؟ ہاں۔ مجبور ہے لالا جی۔ اچھا۔ ایہو جانور ٹھیک ہے موٹر سائیکل دے۔ واہ سئیں واہ۔ نہ واللہ بھئی وی آئی پی میسج ݙتی عوام کوں، ہیں؟ او سوتر کیا کریندا کھڑیں؟ السلام علیکم۔ توں تصویراں چیک کر، نیٹ تے بھیڄیا۔ او ملیر ہی ٻیٹھے، ملیر، دھوڑن بابا، دھوڑن ہے۔ کتھاں؟ ہاں، ہاں۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خوش وے سئیں؟ مزے ہن؟ طبیعت ٹھیک ہے؟ دوستو، اے ساݙا پڑوسی ہے سئیں، اللہ پاک، دعا کرو کہ اللہ پاک ایں جوان کوں سئیں شفا ݙیوے۔ جوان تے ݙیہدے پئے معذور ہے شودا، بس اللہ تعالیٰ معاف کرے۔ جی ہاں۔ ایسا، ایسا، ایسا پا۔ خیال کریں تروڑی نہ۔ ایݙے وی ذرا ݙیکھ چا میاں۔ ہاں۔ خیال نال پاویں۔ ہاں جی، خیر ہے، اڄ کیݙے؟ او ڳاں واری چیک کروینداں۔ ڳاں چیک کرویندیں؟ ہاں بھیا۔ اچھا۔ کتھاں ڳاں تیری؟ ڳاں او اُݙے ٻدھی کھڑی ہے۔ کتھاں؟ توں ہݨ کوئی ہاں۔ کیڑھے ویلے ملسی اٹا؟ کیڑھے ویلے اٹا ملسی؟ کیڑھے ویلے آسی اٹا؟ شام کوں۔ اے کیا تھی ڳئے؟ کیا تھی ڳئے بھائی جان، خیر ہے؟ اوہو، نقصان تھی ڳیا یار۔ اے دوستو، لڳدے کہ ٹربائن آلے ہن، بور آلے، تے اے لڳدے گݙی تھئی نا، سلپ تھئی ہے تے کسی دے وچ ونڄ پئی ہے۔ بس کافی سارا شودے دا نقصان تھی ڳیا۔ خیال نال آویں سوتر، خیال نال آویں۔ السلام علیکم سئیں۔ کݙے سی خان صاحب؟ اساں سئیں ویندے پئے سے بن تے۔ اچھا۔ سبزی گھنݨی ہئی تے اتھاں کول ول الٹیا پیا ہئی۔ ہاں یار، نقصان تھیا پئے شودے دا کافی یار۔ علیکم۔ وعلیکم ملیر جی، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے سئیں؟ اے سئیں ساݙے علاقے دا دوستو، اتنا محنت کش بندہ ہے، اتنا محنتی بندہ ہے کہ ساݙا ملیر جی الحمدللہ اتنا محنتی ہے، اتنا محنتی کہ پچھو نہ۔ اگر اے دبئی سعودی اگر ہوندا تاں ہیں ٹائم اے کروڑ پتی ہوندا۔ کروڑ پتی۔ ٻیا ملیر، طبیعت سے ٹھیک ہے، سب خیریت ہے؟ الحمدللہ۔ اے کیا چاتی ودے وے؟ اے کیا چاتی ودے وے؟ لکڑی۔ اچھا، اچھا، چلو۔ اوئے، اڄ تیری کھوتی کہیں نہیں؟ او یار، اڄ کھوتی کہیں نہیں، گھا تھوڑا، میں کہ یار ایویں چئی آواں۔ کھوتی تے یار سوہݨا لڳدا ہیں توں۔ یار، اڄ ول، اڄ دی ڳالھ معاف یار۔ چلو ٹھیک۔ خیر سئیں، سویرے سویرے۔ ہاں سئیں، کݙے آئے ودے وے؟ الوسی۔